ہن مڈل آلا کتنا ایریا جیڑا وے نا، او رہی گیا وے، اور انشاءاللہ مزید جیڑے نا، او 4-4 سیگمنٹ ہوسن، اور اے برج انشاءاللہ آپس وچ جڑی جاسی۔ پہلا سیگمنٹ جیڑا بنتا سی نا، او 4 میٹر نا بنتا سی، اور 4-4 میٹر نے نا تن سیگمنٹ بنتے سن۔ اور اس تو بعد جناب، 4.5 میٹر نے بھی تن سیگمنٹ بنتے، اور پھر جناب اس تو اگے ستویں سیگمنٹ تو لئی کے نا، تے ہن 12واں سیگمنٹ جیڑا نا، او مکمل ہویا وے، اور سٹل جیڑا نا 5-5 میٹر نے سیگمنٹ بنی رہے۔ اے جس لے گینٹری سٹارٹ ہوئی سی نا، اس نے تو پہلے وی جناب ایک سیگمنٹ جیڑا نا او بنتا سی، اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی، بالکل۔ او وی انشاءاللہ تساں کی ڈیٹیل دیساں۔ اور اگے جیڑا نا ایگزیکٹ کتنے میٹر رہی گیا وے اور او کس طرح گینٹری چ کور ہوسی، اے وی انشاءاللہ تساں کی اس سپیشل ولاگ نے اندر دساں۔ بہت جلد جیڑا نا اے پروجیکٹ مکمل ہوئی جاسی، جیڑا گزشتہ تقریباً 18 تو 20 سال ہوئی گئے سن اور عدم دلچسپی نی وجہ تو جیڑا اے پروجیکٹ لٹکیا سی۔ اگر خدا نہ خواستہ لاسٹ ایئر بیس آلا کم کمپلیٹ نہ ہونا، تے جیڑی اس نی تساں کی پتہ نا تکمیل نی ڈیٹ ہے، او 2027 اپریل ہے۔ کو میں شوز اتھا لائی چھوڑے، ساکساں وی لائی چھوڑیاں۔ اے شوز جناب وچ رکھی چھوڑے۔ پھر اج کیویں دا لگا؟ اج چس آئی ہے کوئی نہ؟ سر، بہت چس آئی ہے، بہت چس۔ تے پھر یادگار چس آئی ہے۔ تے پھر کدن ملاقات ہونا سی؟ ہن ماڑی توبہ بھائی، ہن انشاءاللہ اے سکسی نا سارا تے پھر ایساں۔ اے جناب، ہن اسی اساں کراس کرن لگے ہاں۔ اے دیکھو۔ جی جناب، اے تکنے پے ہو، اے ساریاں زمیناں کی آ جیاں۔ اے تکو، اس نے وچوں چلی کے آئے ہاں اور بالآخر اتھا تک پہنچے ہاں۔ ٹھیک ہے، پیراں نی حالت تکو ہن کیا ہوئی گئی ہے۔ تے ہن اگے پانیاں وچ وی جانا اجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اف۔ اتھوں دا تو ہو کے بہی جاساں وچ، واپسی پر پھر کیا ہوسی اتھے؟ نزدیک لگیا، ہفتے والے دن تو اساں نی کوشش ہے کہ رستہ شستہ بنائی گئے۔ ٹھیک ہے۔ جیڑی بھائی رستہ صاف کری گئے، کیونکہ وایا بھی کم ہوئی گیا سی۔ جی۔ ہفتے تو انشاءاللہ اساں السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج جائی رہے ہیں تساں کی لئی کے منگلا ڈیم نے کنارے، اور اساں اج بوٹ چ بہی کے جناب سیر کرساں منگلا ڈیم نی۔ فائنلی پہنچی آئے ہاں بیس آلی سائیڈ پر، اور جتھے انہاں نا لگیا نا ٹینٹ بوٹ آلیاں نا، اس جگہ پر۔ لیکن پانی جیڑا نا بہوں دور لا گیا وے، اے تکنے پیو۔ اتنے دور پانی لا گیا وے۔ اس سائیڈ پر وی تکو، تیسرا جیڑا تساں کی دسیا سی نا اس دن، پول جیڑا، او سارا خالی ہوئی گیا وے۔ اے تکو، اے تکنے پیو۔ اچھا، ہن جلنے آں، او جس جگہ پر بوٹاں کھلتیاں نا، اتھا جانا پیسی۔ جی ویورز، تساں کی پتہ نا کہ رٹھوعہ ہریام برج جس لے پانی لو ہونا نا، اس لے دوواں سائیڈاں اپروں بوٹاں چلنیاں ن۔ پلا نی اک سائیڈ اپروں وی اور دوسری سائیڈ اپروں وی۔ اور پانی جیڑا نا ہن کافی زیادہ گھٹی گیا ہوا ہے۔ اور تساں کی اے وی جناب دسنا جلاں کہ ادھروں بوٹ سروس جیڑی ہے نا، او وی جناب سٹارٹ ہونے آلی ہے۔ اور لکیلی ماڑے نال دوئے بندے موجود ہیں جیڑے اک سائیڈ اپروں اک پارٹی چلانی ہے اور دوسری سائیڈ اپروں دوسری۔ تاں اچھو جناب، انہاں نال گل بات کرنے آں اور تساں کی دسنے آں کہ بوٹ سروس جیڑی ہے کدوں سٹارٹ ہوئی رہی ہے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ شکر۔ صحت ٹھیک ہے جناب؟ جناب۔ ٹھاکر صاحب ٹھیک ہو؟ جی، صحت ٹھیک ہے؟ تے اے دسو کہ کدوں تو بوٹ سروس سٹارٹ ہوئی رہی ہے، کوسن نے؟ انشاءاللہ جناب، تقریباً نزدیک لگیا، ہفتے والے دن تو اساں نی کوشش ہے کہ رستہ شستہ بنائی گئے۔ ٹھیک ہے۔ جیڑی بھائی رستہ صاف کری گئے، کیونکہ وایا بھی کم ہوئی گیا سی۔ جی۔ ہفتے تو انشاءاللہ اساں یعنی کہ ہفتے دا مثلاً دو ترے دیہاڑے ہی رہی گئے۔ جی، جی، بس۔ ٹھیک ہے، تے پھر ادھروں جناب، ادھروں جیڑے اسلام گڑھ تو اچھنے بندے، او وی آئی سکنے اور ادھروں وی جائی سکنے۔ جناب، نال برج تک سرگے تھوڑا جہا رہی گیا جناب۔ بالکل، یہ گل ہے۔ کمپلیٹ ہونا تقریباً رمضان تک تیار ہو جاسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے نال چلو جیڑی اساں کولوں وی ہوئی، او وی اساں کرساں انشاءاللہ، ہفتے نے دن تو انشاءاللہ شروع ہوئی جاسی۔ بڑی مہربانی جی۔ ویورز، تساں تکنے آلیاں بندیاں سے بڑی گڈ نیوز ہے، کیونکہ ٹائم وی بچنا ہے اور فیول وی بچنا تساں نا، اور کتنے سالاں تو تساں ادھروں اچھنے پے ہو، اور بڑی جناب خبر سنائی ہے انہاں کہ جناب ہفتے آلے دیہاڑے تو جناب بوٹ سروس جیڑی ہے نا، او آن ہوئی جاسی۔ تساں ادھروں بالکل جناب آئی سکنے ہو میرپور، اور ادھروں میرپور تساں اسلام گڑھ وی جائی سکنے ہو۔ بہت شکریہ جناب، بڑی مہربانی تساں نی، تھینک یو۔ میں جائی رہیا سا ویو تکانے واسطے تساں کی، اور نال جناب تساں کی جیڑے بندے اتھا موجود ہیں نا، انہاں واسطے جناب ایک گڈ نیوز ہے کہ جناب بوٹ سروس جیڑی ہے نا، او دوبارہ تو ایکٹیو ہوئی رہی ہے۔ جائی رہے ہاں بوٹا کول۔ اے جناب کپتان صاحب نال ہن بوٹے نے، تے انہاں جتیاں لوائی چھوڑیاں ماڑیاں وی، تے اپنیاں وی جناب لائیاں نے۔ تے آنے ننگے پیریں جلو، کیونکہ بہت زیادہ کھوبا وے، تازہ پانی ڈھلیا نا، اس وجہ تو۔ اے ہن جناب جلے آں اساں کھوبے چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تکو ہاں ذرا کیا جا کھوبا وے۔ یا اللہ خیر، اج خیری میری مڑی اچھاں۔ اتھوں مچھوا سی کل، اتھے مچھوا سکے پر آیا سی اجے تک۔ اے کل تے اج 2 دن اس مچھوے تو لا کے ساڈے مچھوے تو پانی چلیا 2 دناں وچ۔ 2 دناں چ؟ 2 دناں وچ۔ اوئے ہوئے ہوئے۔ تے اج جڑے ذلیل ہوئے نا، مچھوے بالکل سکے پر آ گئے ہیں۔ بہت ذلیل ہوئے ہیں۔ پھر کس طرح انہیں چھکی کا وچ کھڑیا پانی نے؟ چار پانچ بندے سی۔ اے ہفتے تک آخنے نا چلاساں مچھوے تے راہ کس طرح سکی جاسی ہفتے تک؟ راہ سیٹ کراساں نا، جو نا، کسے مشین نال کیری شیری باساں اوپر پھر۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک چلانے واسطے رستہ تے بنانا پیسی نا۔ ٹھیک ہے۔ تکو نا ٹھیا رکھیا نا ہے۔ ہاں جی، ٹھیا آ گیا ہے۔ ہاں۔ پھٹے بھی آسن۔ پھٹے بھی لے آسن، سب کچھ لے آسن۔ یرا، اس تو کیا کیا کرساں عمر؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ فل گارا، HD گارا۔ یار، او پارو پارو نہ جلاں۔ او نہیں، آ بننا ہے نا اگے۔ یار، بننے تک، پھر بھی ہے نا۔ یار، بننے تک پہنچساں تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او توبہ استغفار، می چا گیا کدھر کھڑسیں۔ ویورز، اے تکو جی، اے وی اج ریکارڈ قائم ہوئی گیا کہ ویسے تاں کئی پرابلمز ہونیاں ویڈیو بنانے آں، لیکن جیڑی صورتحال اج ہے نا، اے کدے نہیں پیش آئی۔ اللہ اکبر۔ یارا، می نہیں سی پتا اس لیول نا گارا یارا، اے تاں میں سوچ وی نہیں سی۔ میں کہا تھوڑا بہت ہوسی تے چلو خیر ہے۔ جتیاں گندیاں ہوسن، می تے نہیں سی پتا کہ ماڑیاں لتاں وی توں اسے گارے کھبوسیں۔ اوئے ہوئے ہوئے۔ یا اللہ، دعا یہ کر کے کتھے ڈھئی نہ جاں۔ اک بوٹ ہے کھلتی ہے، اے دو بوٹاں اگے۔ فائنلی پہنچی آئے ہاں۔ او تاں وچ وی جانا پیسی پانیاں نے۔ کیڑی چ بنی؟ او جہاز توں ہی اتھے لینڈ کیتے آ تے۔ آ تکو جی، کیا جے رستے پر چلی گئے آئے ہاں۔ اے ساریاں زمیناں کیا جیاں، اے تکو، اس نے وچوں چلی کے آئے ہاں اور بالآخر اتھے تک پہنچے ہاں۔ ٹھیک ہے، پیراں نی حالت تکو نا کیا ہوئی گئی ہے۔ تے ہن اگے پانیاں وچ وی جانا اجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتھوں بھائی کا اس نے جاؤ۔ یا اللہ خیر۔ یا اللہ خیر۔ اوئے۔ اف۔ اتھوں دا تو ہو کے بہی جاساں وچ۔ واپسی پر پھر کیا ہوسی، اتھا کس طرح توساں جی۔ اتھوں جناب اس بوٹا چ اور اتھوں ہن اگلی بوٹا چ۔ او شکر ہے اس نے پانی کونی اج۔ اس نے پانی کھلتے اسی نا، اس نے سلپ ہے بہوں۔ اسی شکر ہے پانی کونی۔ اے لان ہے، اے کیا ہے؟ اس تو بغیر کیڑا موڑ کٹساں؟ میں پچھلی واری چلائی سی، مینوں یاد چاہیے کہ اسی موڑ کتھا۔ اے نہ ہوئے تاں گڈی چلانی مشکل ہے۔ اے سٹیئرنگ ہے نا؟ اے سٹیئرنگ ہے، اے باہر کڈساں نا نکے پانی تو تے پھر۔ اچھا، اچھا، اچھا۔ اے ویورز، ہن اس کی نا، کیونکہ ادھروں انجن تھلے نہیں لگن لگا، اسی ہن اگلے پانی چ کھڑسن، جتھا پانی تھوڑا نا، ہن اگے تھوڑا زیادہ پانی جاسن نا۔ اے تکنے پیو کس لیول پر آئی گئے آں۔ اے جس جگہ پروں کنٹینر سٹارٹ ہونے نے، ٹھیک ہے، اور رہی گئے تقریباً پنج پلر رہی گئے پانیاں چ۔ پنجاب وچ اس طرح وی ٹرنیاں نہیں۔ لمی لکڑ ہوسی، ہاں۔ چنگی لمی ہوسی۔ ٹھیک ہے۔ او پھر ٹرسن چنگی چس آ رہی۔ تے او انجن نہیں چلانے او؟ اتھے انجن والا اس طرح لکڑاں نال ہی چلانے؟ لکڑاں نال۔ چکر ہو۔ تکو جی، کتنی آفت ہوئی رہی ہے۔ اے تکو۔ بس ہن انجن سٹارٹ کرنے آں۔ کیونکہ اے تکنے پیو، بیس جیڑی ہے نا بالکل سامنے نظر آئی رہی ہے۔ اے دیکھو مٹی۔ اے ہن لگن لگا جناب ہینڈل اس نا، سٹیئرنگ۔ جیڑا موڑ شوڑ کٹانے نا، اے اس نے نال کٹن ہونے نا۔ اے ہن موڑ لگی گیا، سٹیئرنگ لگی گیا۔ ہن کم رہ گیا سٹارٹ کرن والا۔ ہن انجن سٹارٹ ہون لگا جناب۔ اے تکو، کک تروڑی وی ہے نے، دیسی ماحول ہے۔ اے تکو جی، دیسی جگاڑ چلن لگا۔ اے ہن پانی نی بیس اجے وی نظر اچھنی پئی ہے تھوڑی تھوڑی۔ اے تکنے پے نا، اجے وی پانی پتہ لگنا کہ بالکل اے مٹی، اے تھلے بیس ہے۔ فائنلی جناب، اتنی محنت اور مشقت تو بعد سفر ساڑا سٹارٹ ہوئی گیا ہے۔ ویسے وی تساں کی بوٹ نا جیڑا نا ویو میں کرانا رہیا، لیکن جیڑا اج مزہ آیا نا، اس تو پہلے کدے نہیں آیا۔ اور تساں وی ساری صورتحال تکی ہے۔ جس طرح کہ تساں دسیا نا کہ تقریباً پنج ایک پلر رہی گئے ن میرپور سائیڈ اپروں، اور بالکل جناب اساں پھر ورکنگ سائیڈ آلی جگہ پہنچی جاساں۔ جیڑا اصل جیڑا نالا ہے نا، او آخری پلر تو اگے ہے۔ تو تساں کی پتہ ہے نا، جنہاں بندیاں سٹارٹنگ وچ اے جگہ تکی وی ہے، جیڑا آخری پلر تساں کی ہیلا نظر اچھنا نا، اس نے تو اور اس نے درمیان جیڑا نا، او سارا بڑا نالا ہے۔ اے جیڑی جگہ نا، اے وی خشکی پر سی، جتھا اے لوہے نے پلر بنتے نا، اے جگہ وی خشکی پر سی۔ اور اے جلے ہن پانی لئی جاسی نا، پھر اے سارا سٹرکچر جیڑا نا، اس نا لئی جاسی، بالکل جناب، اے صاف ستھرا ہوئی جاسی۔ جیڑی اس نی باہر آلی فولڈنگ ہے نا، اے آلی، اے فولڈنگ وی لئی جاسی، اور بالکل جناب، اس نی جیڑی ایکچوئل جیڑی لک ہے نا، او نکلی کے آسی بالکل جناب۔ اور اے سامنے تساں تکن لگے ہو، اس نے اندر آلی سائیڈ اپروں میں تساں کی ویو تکایا ہوا ہے، پورا اندر چلی گیا، لیکن ہے کہ اس جگہ اپروں تکو تاں بندے کی بڑا خوف اچھنا، لیکن جلے اس سائیڈ جاؤ نا تاں بالکل محسوس نہیں ہونا۔ اے تکو ہاں۔ ٹوٹل جیڑے نا، او رہی گئے جناب اٹھ سیگمنٹ، ٹھیک ہے۔ اور تساں کی پتہ نا کہ کس طرح، کس طرح جناب اے سیگمنٹ جیڑے نا، او سٹارٹ ہوئے ن۔ اور انشاءاللہ ماڑا نیکسٹ ایک سپیشل ولاگ وی میں تیار کری رہیا واں، اس نے چ تساں کی اس نی ایکچوئل جیڑی ہے نا صورتحال دساں کہ اس نا کس طرح اس نے جناب سیگمنٹ سٹارٹ ہوئے سن، اور اگے جیڑے اس نے فائنل سیگمنٹ ہونے لے نا، او وی انشاءاللہ تساں کی ساری صورتحال دساں کہ اس نے فائنل جیڑے نا کتنے سیگمنٹ اگے رہی گئے ن اور کتنے میٹر جیڑا نا ایکچوئل اے رہی گیا ہے۔ ایگزیکٹ جیڑی ہے نا پوری کیلکولیشن دساں اور پوری ڈرائنگ بنائی کے انشاءاللہ تساں کی اے سپیشل ولاگ جیڑا نا میں اس نے پر ورک جاری ہے اور جیسے مکمل ہونا انشاءاللہ تساں کی او دساں۔ اے جناب ہن اسی اساں کراس کرن لگے ہاں۔ اے دیکھو۔ اے جناب سائیڈ تساں تکن لگے ہو میرپور سائیڈ، اور اے تکو ہاں، کتھا تک پہنچیا پل۔ اور اس سائیڈ پر جناب تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ۔ مچھوا جیڑا نا، کافی زیادہ دور لئی آندا وے۔ اس نی ریزن ایہہ ہے کہ تساں کی نا اکو فریم وچ جیڑا نا دوئے سائیڈاں نظر اچھن تاکہ۔ جی ویورز، تساں تکن لگے ہو کہ ہن مڈل آلا کتنا ایریا جیڑا وے نا، او رہی گیا وے، اور انشاءاللہ مزید جیڑے نا، او چار چار سیگمنٹ ہوسن، اور اے برج انشاءاللہ آپس وچ جڑی جاسی، اور اے وی پورا چانس ہے کہ عید تک جیڑا نا، اے مکمل ہوئی جاسی، اور اس تو بعد پھر اس نی فنشنگ وغیرہ اور سائیڈ وال اور باقی جتنی وی ہے نا، ٹاپ اپر جتنا کم ہے اور جیڑیاں روڈز وغیرہ نا، انہاں نا کم ہوسی۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ اس نا سٹارٹنگ جیڑا نا سیگمنٹ وائز بنتا سی، اور پہلا سیگمنٹ جیڑا بنتا سی نا، او 4 میٹر نا بنتا سی، اور 4، 4 میٹر نے نا تن سیگمنٹ بنتے سن۔ اور اس تو بعد جناب، 4.5 میٹر نے وی تن سیگمنٹ بنتے، اور پھر جناب اس تو اگے ستویں سیگمنٹ تو لئی کے نا، تے ہن 12واں سیگمنٹ جیڑا نا، او مکمل ہویا ہویا ہے، اور سٹل جیڑا نا 5، 5 میٹر نے سیگمنٹ بنی رہے۔ اور انشاءاللہ، جیڑا میں تساں کی اچھنیاں دسیا نا، سپیشل ولاگ جیڑا ماڑا بنی رہیا ہویا ہے، اس نے وچ تساں کی اس نی فائنل جیڑی ہے نا، او ڈیٹیل دساں کہ جناب، اے جس لے گینٹری سٹارٹ ہوئی سی نا، اس نے تو پہلے وی جناب اک سیگمنٹ جیڑا نا، او بنتا سی، اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی، بالکل او وی انشاءاللہ تساں کی ڈیٹیل دیساں۔ اور اگے جیڑا نا ایگزیکٹ کتنے میٹر رہی گیا ہویا ہے اور او کس طرح گینٹری چ کور ہوسی، اے وی انشاءاللہ تساں کی اس سپیشل ولاگ نے اندر دساں۔ اور انشاءاللہ بہت جلد جیڑا نا اے پروجیکٹ مکمل ہوئی جاسی، جیڑا گزشتہ تقریباً 18 تو 20 سال ہوئی گئے سن اور عدم دلچسپی نی وجہ تو جیڑا اے پروجیکٹ لٹکیا سی۔ اور بالآخر FWO نی بہت بڑی کاوش ہے کہ اس پروجیکٹ کی جناب دن رات کم اتھا رہیا ہوا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ جس لے لاسٹ ایئر پانی سی تے کس طرح بن جناب اتھوں اونچا کری کے نا تے اتھا کم کرنے رہے۔ اور ایہہ سارا انہاں کی کریڈٹ جانا کہ جیڑا انہاں لاسٹ ایئر اتھوں پانی جیڑا نا او اپ ہونے تو پہلے پہلے جیڑا بیس نا کم ختم کری کندا سی۔ اور اس وجہ تو جناب اے پل اس لے مکمل ہونے نے قریب ہے۔ اگر خدا نہ خواستہ لاسٹ ایئر بیس آلا کم کمپلیٹ نہ ہونا، تے اس لے جناب تکی سکنے سو کیا کنڈیشن سی، تے اس لے وی اے بالکل جناب نامکمل ہی ہووے یار۔ اور اے انہاں نی بہت بڑی ایفرٹ، اور اپنے وقت جیڑا مقرر سی نا، اس نے تو پہلے انہاں بیس نا کم جیڑا وے او ختم کیتا۔ اور انشاءاللہ جیڑی اس نی تساں کی پتہ نا تکمیل نی ڈیٹ ہے، او 2027 اپریل ہے، اور اے انشاءاللہ 2026 نے اندر مکمل ہوسی، اور اس نی بالکل ہر چیز جیڑی ہے نا فائنل کری کے اس کی عوام واسطے کھولیا جاسی۔ اے سی جناب تھوڑی ہسٹری وی نال تساں کی دسی ہے رٹھوعہ ہریام برج نی، اور کیسا لگا تساں کی اے ویو، اور جیڑا نا اے ساری ایفرٹ جیڑی ہے اے تساں نی وجہ تو کیتی ہے، تساں ساریاں نے پیار محبت نال، تساں نی سپورٹ نال میں شکریہ ادا کرنا واں کہ تساں اتنی دلچسپی نال ولاگ تکنے ہو اور اس پروجیکٹ کی تکنے ہو، تاں تساں ساریاں نا میں اگین شکریہ ادا کرنا واں۔ واپسی نا سفر جیڑا وے او سٹارٹ ہوئی گیا وے۔ الحمدللہ جی، اساں خیریت نال واپس پہنچی آئے ہاں۔ اور اے ہن کنارے نے کول پہنچنے پے ہاں۔ ہن جیڑا نا بوٹے کی ہن اگے لئی کے جاسن۔ کیونکہ پانی جیڑا نا اس جگہ پر بہت زیادہ پتلا ہوا ہے۔ او تکو جنا ٹلی گیا۔ اے ہن لے کے جائی رہے بوٹ جناب، اے چھکسیں؟ ہن اگے نہ سوچی گیا نا، تے فیر بخار چڑھنا پیا۔ میں سے تھوڑے پیر ریلیکس ہوئے سن۔ اے تکڑے پے ہو گئے۔ چلو، آ جاؤ۔ چلو جی، پانیاں نے وچ۔ بسم اللہ۔ جی ویورز، تکن لگے ہو، ککھ وی تھلا نظر کونی اچھنا پیا، اور سلپ اتنا نا کہ نہ پچھو، پیر رکھنے نہیں دے رہے، نال ہی سلپ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بہت مزہ آیا یار، ویسے اس تو پہلے بھی تو سیر کرانا رہے، لیکن اج نہیں جناب، سیر نا کچھ اور ہی مزہ۔ کیا خیال ہے؟ پہلے تو پتہ ہے۔ اصل مزہ تو ہن اتھا ہونا، جس لے اتھا پیر رکھو نا، اتھا مزہ ہونا۔ پہلے تو پتہ ہے نا، پہلی پہلی بار آیا سی۔ لو بھائی، ماڑی ویڈیو نہیں بنانی۔ ہفتے تو پھر سٹارٹ ہوئی رہیا وے اسلام گڑھ میرپور۔ جناب ٹھاکر صاحب اج بائی چھوڑیا نا، تے ہن تو تکی ہفتے دے دھیاڑے صبح تے رش پئی گیا ہوسی۔ اے نہ بس ہفتے اچھو ہی نہ اتھے۔ یہ ہفتے تک ہاں، اسی فائنل کری گیا نا، تے تاکہ روزے بھی آئے تے لوکاں کی نا روزے چ فائدہ پہنچی جائے۔ عید پر تاں اساں ویسے بھی اپرو جانا اسلام گڑھ۔ میں تاں اپرو جانا اسلام گڑھ انشاءاللہ۔ ہاں استاد جی، پھر اج کیویں دا لگا؟ اج چس آئی ہے کوئی نہ؟ سر، بہت چس آئی ہے، بہت چس۔ تے پھر یادگار چس آئی ہے۔ تے پھر کدن ملاقات ہون ہوسی؟ ہن ماڑی توبہ بھائی، ہن انشاءاللہ اے سکسی نا سارا تے پھر ایسا۔ مطلب اے اج ماڑی بس ہوئی گئی ہے، یقین کرسو۔ مطلب ہفتہ ڈیڑھ تسی نہیں آن لگے ادھر؟ نہ جی، ہفتہ ڈیڑھ گیا کہ 10 ساڑے میں نہ اچھن لگا ادھر۔ ہن انشاءاللہ مکمل ہوسی تے پھر ایسا۔ ہاں۔ کیا نا، ہن پل دے اپروں ہی، ہن پل دے اپروں ہی جانا ڈائریکٹ۔ انشاءاللہ۔ اے تک ہن اجے میں تاں سوچیا بھی نہیں سی اے حالت ہوسی۔ اے کتنی مشکل جناب پیش آسی جانے واسطے بھی تے اچھنے واسطے بھی۔ ہاں۔ چلو۔ خیریت نال واپس پہنچی آیا گڈی کول۔ تے ہن جناب جائی رہے ہیں واپس۔ تے ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔